نازنین، خدا کنه خوب باشین و جور باشین، همیشه صحتمند سرحال باشین. دوستای عزیز نازنین، دیگه مو خواسته امروز که امی ویدیو نی آشپزی که بلده دوستا، بلده از قوما، بلده امزیا آدم یک آشپزی در خانه می‌تونم که کنم، کمک کنم، دیگه اینی رم قد شمو شریک کدم که بخیر میزبان خانه شم باشم. یا ختم درین بخیر، یا اگو شیرنی درین، یا اگو میمانی درین در خانه خو، می‌تونم قد شمو دوستا کمک کنم. دیگه اینمی ره بخیر پورا ظرف و پورا سرویس مکمل خودیم درم. هر وقت که خواستین می‌تونین که ما نان د دان دروازه از این دوستا هر کسی که می‌خوایه برسونم. دیگه ناگفته نمنه که ما آشپز ماهری که در سیدنی هسته، تمیم، او را می‌تونم قد شما دوستا شریک کنم. اگر خواستین نان اسپیشل در کارشون بود، اسپیشل نانم چی؟ کباب، که ما خودم کباب ننم. شیرنی، خیلی اسپیشل شیرنی داره، خیلی اسپیشل کباب داره، خیلی اسپیشل میوه ها داره. اگر خواستین عروسی های خوب زبردست بگیرین، ایرم می‌تونم بخیر شما راهنمایی کنم که دمی شماره تمیم رو بیدم، شما زنگ دهین. دیگه شماره خود خورم میلم. دیگه از این نانای ساده بغیر کباب خودم می‌تونم که در خانه تیار کنم، بلدهشیم برسونم در دانای دروازهشیم یا در کدام هال می‌گیرین یا جایی که می‌گیرین بخیر. دیگه این قد شما دوستا شریک کدم. خدا کنه خوش بایه، خدا کنه که ضرورت از شما دوستا را برآورده بیتنم، میزبان خانه‌شون باشم. تشکر. دوستای نازنین، مو امی رقم امی کارای آشپزی رو پیش موبری، در خانه بلده دوستا دیگ منی، امی دیگر رقم غذاهایی که خواستن. دیگه در هتل مورم، بعضیا در هتل می‌خوایه، در هتل مورم دیگ منم، آشپزی نم. دیگه بعضیا که در خانه نان از خانه می‌خوایه، ما در خانه که استه، این بچای شوهرم قدم کمک منه، در خانه که استه ما هر رقم غذا بوگه بلده امزی دوستا تیار منم که در خانه شی بوبری. دوستا، دیگه مو به همی رقم که نان را تیار نی، کسایی در خانه می‌خوایه، کسایی که استه خودون شی موبره، همی کسایی که استه مور موگه بیرین داد دروازه از مو برسینیم، تمام مکمل قد ظرف و قاب و تمام قاشق و سامان شی. دیگه بعضی هسته که موگه خود تو بیا شل کو. ما جایای مختلف رفتم، مقصد امو که اگر دخترم قدیم بوده، یک ریزه ریزه ویدیو شی گرفته. دیگه صبا شی موروم، اگر کسایی که می‌خوایه، صبا شی موروم ظرفای خو جمع کده میرم. دیگه امروز هم که از نوبت ظرف ششتویه، دیگه ایش را که دخترو موشه، یعنیش که تقسیمی از مه، هم دوم ده پالوی ششتم، سیل نم شاید خود به خود ششته شنه. شاید همی دیگا کس خود به خود ششته شنه، جمع شنه. دوستا، دیگه مو منیو می‌خواستم قد شما شریک کنم. اگر قابلی مو دره، همرای بادام پسته اضافه یه. دیگه برنج ساده دره که زرشک، سر شی زرشک دره. دیگه شوله یه. دیگه هر کدام که هر چیزی خواسته. زیادتر دوستا که استه می‌خوایه تنها قابلی و قرمه، برنج ساده. دیگه اینه قرمه گوشت گوسفنده، قرمه گوشت مرغه. دیگه مرغ سرخ کده، مرغ داشی، مرغ داشیه که می‌تونین پای مرغ ده داش، اگر دوست داشتین. دیگه ماهی سرخ کده، یک ماهی ده میرم ده روغن سرخ نم، اختن ده روغن سرخ نم. اینمی چیزا دره، بورانی بانجانه، سبزیه، اینی چیزا هسته. سبزی را ما کوشش مونم هیچ وقت که نشنه که ما زیاد چیز استفاده کنم یخچالی. ما چیزای تازه میرم همیشه، اگر هر چیز هست ما تازه استفاده می‌کنم. دیگه اینی چیزا رو دره، غیر از او چکنی دره، ترشی دره، ماست بادرنگ دره، اینی چیزا هسته. اگر دوستا هر چیزی که خواسته می‌تونین قد شی کمک کنی، هر غذای دیگر که اضافه نه یا می‌خواین، بارم ما می‌تونی که اضافه کنی، بلده شی تیار کنی. هر چی که در توانیم باشه، می‌خوایم که قد امزی دوستایی که یک است جای خوب داره نمی‌تونه، یک است اشتوک داره نمی‌تونه، یکی است میمان زیاد داره، مقصد نمی‌تونه او کار را در خانه بیتنه. دیگه مو می‌تونی قد شی کمک کنی اگر خواسته. آره دوستا، دیگه اینه بخیر. یعنی امروز هم که ما یک برنامه داشتم، دخترم دیگه اینال پسر شی قد شده که بیا یک سلام دعا کو که ما ویدیو میلو. دیگه ما قد شما اشتم دیگه بخیر، که اگر خوش داشتین باز می‌تونین که زنگ دهین، اگر کدام ضرورت اگر داشتین زنگ بزنین. جان شما جور باشه.